ئاللاھنىڭ ئەس-سەمەد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەس-سەمەد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللاھ. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەس-سەمەد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ئىخلاس 2-ئايىتىدە، ئاللاھۇس-سەمەد. تەرجىمىسى، ھەممە ئاللاھقا موھتاجدۇر. ئەس-سەمەد، ھەممە مەخلۇقاتلار ئۇنىڭغا موھتاج بولغان زات دېمەكتۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھېچكىمگە ۋە ھېچ نەرسىگە موھتاج ئەمەس. ئەمما ئالەمدىكى بارلىق مەۋجۇداتلار ئاللاھقا موھتاجدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرىدىن كىمنى دىن ئىشلىرىدا، دۇنيا ئىشلىرىدا بىرەر كىشىگە، كىشىلەرنىڭ ئېھتىياجىنى چۈشۈرۈپ قويغان بولسا، ئۇ كىشىلەرنىڭ ئېھتىياجلىرىنى تىلى بىلەن، قوللىرى بىلەن بېجىرگەن بولسا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئەس-سەمەد سۈپىتىدىن مەلۇم بىر مىقداردا ئۇ بەندىنىڭ تاقىتىگە يارىشا ئۈلۈش ئاتا قىلغان بولىدۇ. لېكىن كامىل موھتاج بولۇنىدىغان زات ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادۇر. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ئىخلاس 1-ئايىتىدىن 4-ئايىتىگىچە، تەرجىمىسى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، ئۇ ئاللاھ بىردۇر. ھەممە ئاللاھقا موھتاجدۇر. ئاللاھ بالا تاپقانمۇ ئەمەس، تۇغۇلغانمۇ ئەمەس. ھېچ كىشى ئۇنىڭغا تەڭداش بولالمايدۇ. سۈرە ئەنبىيا 25-ئايىتىدە، تەرجىمىسى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەندىن ئىلگىرى ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە، مەندىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر، ماڭىلا ئىبادەت قىلىڭلار، دەپ ۋەھىي قىلدۇق. سۈرە راھمان 26، 27-ئايەتلىرىدە، تەرجىمىسى، زېمىننىڭ ئۈستىدىكى ھەممە يوقىلىدۇ. ئەزىمەتلىك ۋە كەرەملىك رەببىڭنىڭ زاتى مەڭگۈ قالىدۇ. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئاللاھنىڭ ئەس-سەمەد سۈپىتىنىڭ تەپسىرىنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-قادىر، ئەل-مۇقتەدىر دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللاھ. ۋە سەللەللاھۇ ئەلە مۇھەممەد ۋە ئەلە ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.